اللہ من بیال اندر چائے نہ دات۔ اے قوم شیشہ نقشی کرونا وائرس ٹھیکا۔ بچا قرآن پاک۔ ادا بیا، بیا، بیا۔ بابا برو انی۔ پتو جان، منی گاڑی قربان ہے، بلے منی سنگت نشتگا ماروگا پکنکا۔ حضرت علی گوشیت، تنگ دستی ءَ خیرات بکن، جذباتی ءَ راست بگوش، او اگاں طاقت بیت، گڑا معاف بکن، پرچا کہ درستاں شرتریں نیکی ایں۔ اے چے تو بنائینتا؟ او، شی شوق شانہ بچار، نشہ دہکانی چکے، پر جام کمال نماسگیں۔ گوشاں کہ اگاں تعلیم انسان ءَ محبت کنگ مگوشی گوں، گڑا آ تعلیم والا انسان ءَ یک جاہلے ہزار درجہ بہتریں۔ اے، بلکہ مہناز ءَ در کو۔ ادا جن جنکاں وانگ ءَ حق نیست۔ تو و بزنس کتا، من را دے مروں ڈاکٹر صاحب کرا۔ مرچی روبا اوڑا درتکا۔ چونے پسے گاریں؟ نرمادگی۔ پاچنی۔ مئے پت زن رودرتکا۔ بلے تو سہی، من سہی۔ او، پرومس۔ چی نہ کو من تئی واسطہ۔ اے وڑا کجا قوم شر بی؟ من وتی زندگی ءَ لہتے گپ سکتگ، مات پتاں چہ علاوہ کسے وفادار نہ انت۔ ادا عزت صرف زر ئیگ انت، انسان ءِ نہ انت۔